السلام علیکم واجہاں، نوں یہتہ رستہ یک دگہ جوانیں کسہ۔ اش کسان واجہ ڈاکٹر فضل خالق تے کتاب الس در بوانے، انشاءاللہ بلکہ شمار شاد بیت۔ کسہ عنوان قول، اسنسول کسہ قول۔ بیت یک جنینے، اے جنین ء چک نہ بیت۔ جنین یک روچے روت جنگل ء، جنگل ء یک کنرے چیر ء نندیت و گوشیت، من ء وہدے خدا چکے بدنت، گوں اے کنر ء نکاحی دیان و اللہ ء قدرتاں جنین ء بیت یک چکے و آئی چک بیت جنکے۔ چک وہدے مزن بیت، گوں وتی ہمسروگاں شت جنگل ء، گوں وتی ہمسراں شت جنگل ء۔ ایشانی سر ہما جنگل ء، ہما کنر ء چیرا کپیت۔ آدگہ چکاں کنر چنڈینت، کنر چنڈت نہ رتک، بلے جنک چنڈیت رتک۔ ہر کس وتی وتی لوگاں روان بوتنت۔ گڑا جنک ء دامن گوں کنر ء لمب ء بند گپت۔ کنر آئی را گوشیت، مات ء بگوش، کولہو، کولہو آخری، جنک رستگ ظاہری، لڈ بیا سیر کنیں۔ مات ء بگوش، کولہو، کولہو آخری، جنک رستگ ظاہری، لڈ بیا سیر کنیں، لڈ بیا سیر کنیں۔ جنک ہمے گپ ء مات ء گوشگ ء شموشیت، بیہیالی کنت۔ دومی روچ ء پد کنر ء چنگ ء شتنت۔ کنر ء چنگ ء پد وہدے آ پد واترگ ء لگت، تہ کنر پد جنک ء دامن ء داشت و پد ہنچ گوشیت۔ جنک مات ء گوشگ ء پد شموشیت، پدی بیہیال کنت۔ سیمی روچ ء آ پد کنر ء چنگ ء شتنت۔ سیمی روچ ء ہم کنر جنک ء را گوشیت، جنک ء را گوشیت، کولو، کولو آخری، جنک رستگ ظاہری، لڈ بیا سیر کنیں۔ اگاں تو وتی مات ء مگوشے، من گونزے باں، نائے پات ء باں، ترا وراں۔ جنک پد شموشیت مات ء گوشگ ء۔ جنک ء را وہدے گوژن گیپت، گڑا وتی مات ء را گوشیت کہ اماں، اماں، نا وراں۔ مات ء گوشت، برو پات ء چہ نا بزور۔ مات وہدے کہ پات ء نام ء گپت، جنک ء ہیال ء کپت، جنک ہیال ء کپت۔ جنک ء گوشت، من ء گونز وارت، من پات ء دست نہ جنوں، من ء گونز وارت۔ مات ء گوشت، پات ء گونز مان نیست۔ جنک ء گوشت، اماں، ما سے روچیں کنر ء چنگ ء رویں، آ چک کنر ء چنڈنت و گڑا نہ رچیت، منی چنڈاں کنر رچیت۔ سے روچیں کنر منی دامن ء گپت و من ء گوشیت، بگوش، کولہو، کولہو آخری، جنک رستگ ظاہری، لڈ بیا سیر کنیں۔ من شموشتگاں، من بیہیال کتہ۔ مرچی گوشتگی، اگہ تو وتا اے ہبر ء وتی مات ء مگوشے، من گونزے باں، پات ء تہا ترا وراں۔ نوں جنک ء مات گوں جنک ء پت ء سلاہ کنت۔ کہ ما آ روچی چشیں کولے کتگ، مرچی کنر ءِ پیغام اتکگ، تو چے گوش ئے؟ جنک ءِ پت ءَ گوشت، تو گڑا کول ءُ گزار پورہ کن، تو گڑا کول ءُ گزار پورہ بکن۔ مات ءَ جنکی شوق کت ءُ بانور کت ءُ برتی کنر ءِ چیرا نادینتی ءُ یک جنکے پانپانی کت۔ ساہتے گوست، داں یک رمگے پیداک ات۔ پانپان ءَ جست کرت، کئی رمگ انت؟ پانپان ءَ جست کرت، کئی رمگ انت؟ واجہ شی، واجہ حسن سول، بدرالدین، بی بی شلو ءِ حق ءُ جہاز انت۔ گوشتی، گوزیت، برویت۔ دگہ دمانے رند بازیں گوک پیداک ات، جستی کت، گوکاں کئی انت؟ واجہ، واجہ حسن سول، بدرالدین ءِ بی بی شلو ءِ حق ءُ جہاز انت۔ گوشتی، گوزیت، برویت۔ زنڈیں ساعتے پد داں مردے پیداک ات۔ اے مرد آتک ءُ بانور ءِ کش ءَ نشت ءُ پانپان ءَ جست کرت، تو اے بانور ءِ کش ءَ نشتگ ئے؟ تو ئے؟ مرد ءَ پسو دات، من جنک ءِ مرد آں۔ پانپان شت، جنک ءِ مات ءُ پت ءَ حال داتنت کہ یک مردے اتکگ ءُ بانور ءِ کش ءَ نشتگ، گوشی، من جنک ءِ مرد آں۔ مات ءُ پت کاینت، داں ہو مرد نشتگ۔ جستی کنت، واجہ تو اد نشتگ ئے؟ واجہ تو اد نشتگ ئے؟ ما وتی چک کنر ءَ گوں نکاح داتگ۔ مرد ءَ پسہ دات، من حسن سول بدرالدین آں، اے کنر ہم منیگ انت۔ جنک ءَ را ہم من گوشتگ، مات ءَ بگوش بیا کہ سیر کنیں۔ مات ءُ پت گل بیتنت کہ ما چک گوں حسن سول بدرالدین ءَ نکاح داتگ۔ مات ءُ پت ءَ جنک ءُ حسن سول برتنت وتی لوگ ءَ۔ آ وش ءُ شادان بوتنت۔ منتوار واجہ، عطا کن سلام رسی۔ انشاءاللہ شمارا خوش بیت۔ آخری، من داں ہمینچو گوں آیاں ہمراہ اتاں، من ءَ رسیت زرے، من زر کت ہرے، ہر کپت چات ءَ، ہر کپت چات ءَ، داتی ترے، ہر مرت۔ منتواراں، واجہ پاکاں سلام برسی۔